السلام عليكم اصدقائي، معكم ابو شهاب. السلام عليكم شباب، معاكم ابو شهاب. اليوم رجعت لكم فيديو جديد وحلقة جديدة، واسف جدا على السحبة لانه بصراحة يا عيال نسيتكم، نسيت القناة، نسيت امة محمد كلها وبعد ما رجعت، اعذروني يعني، الا وادخل بيوم من الايام لقناتي وتذكرت، من تذكرت اجيت بسرعة سويت لكم مقطع يا عيال، وانا اسف جدا يا عيال لان ظروفي الدراسية صراحة ما تسمح لي انه اسوي لكم مقطع، فان شاء الله بالعطلة راح اسوي لكم، ولو حتى بالعطلة مو فارغ. المهم، اليوم رجعت لكم لعبة جديدة، وهي لعبة غنية عن التعريف اللي هي دريم ليجو سكسر 2025. فاليوم شباب راح نلعب هاي اللعبة وياكم، واذا كنت تحب هاي اللعبة يا صديقي اريدك تضغط هسه، اريدك تروح تضغط like من هسه يعني. المهم عيال انا ما اريد اطول عليكم ايضا، اما سالفة المشط اللي شفتوه قبل شوية فغلسوا عليه يعني، مثل ما تعرفون حبيت اذب الشفقة لان لعبان نفس مثل بس هي ما اعرف شلون يطلع شكلي، فقررت انه اسوي لي تسريحة يا عيال، يعني جبت مشط وهاي، ومن بديت اصور المقطع بالغلط اكتشفت انه انا ناس انه انا كاظ المشط وقاعد اصور، فهنا انفضحت قدامكم، فشلت مع الاسف. okay يا عيال خلونا ما نطول وياكم، ما اطول عليكم المقدمة ايضا لان اكيد كثرة الكلام راح تملل المتابع، راح تخليه يمل من الفيديو ويطلع بعد، فخلوني ما اطول عليكم، يلا اعطونا ال intro بسرعة واستمتعوا باللعبة. رمضان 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 يا حبيبي. وعلى بركة الله يا عيال دخلنا للعبة، مثل ما تشوفون هاي اللعبة قدامكم، وانا طبعا لاعب اللعبة من قبل، لاعبها انا، وهواي مفتح فراق يعني، وحتى وصلت للقسم الاسطوري مثل ما تشوفون هنا قدامكم. بس شوي عن ال face cam. هاي هنا هسه انا عندي المباراة، مباراة يعني تعتبر النهائية، ضد نابولي. فتعالوا خلينا نشوفكم الفريق مالتي. بالبداية خلينا نطالب الجائزة، ناخذها يا عمي، ناخذ الجائزة الأسطورية مالتنا، نروح للفريق. مثل ما تشوفون هذا هو فريق الأسطوري، هذا هو قدامكم. عندنا الدون، رونالدو، كريستيانو رونالدو، الهالاند، ونيمار، وراكيتيتش، وغوندون، وأسينسيو، وألكساندرو، بيكي، ماتيب، وحكيمي، وأفضلهم المعلم كورتوا. وهنا بالاحتياط عندنا كين، ويليام، فرنانديز، ديكاردي، ليمار، أوباميانج، ونانديز، وجونز، وخير من الله يا عيال، يعني عندي وعندي وكاستينج أيضا. Okay شباب، خلونا هسه نتوجه إلى مباراتنا النهائية يا عيال. خلونا شوي نلعب، صار هواي ما لاعب، خلينا نشوف نابولي يعني نقدر نتغلب عليهم يا عيال. على بركة الله يا عيال نبدأ، وهذا هو الفريق اللي هو فريق نابولي، راح نواجههم اليوم في النهائي. طبعا هذا مو نهائي دوري الأبطال، هذا نهائي، ما أعرف والله، نهائي القسم يعني. Okay، وهذا هو المعلم كورتوا الكابتن، طبعا انا حاطه كابتن يا عيال. بسم الله بدينا، دو بالغلط والله بالغلط، تعطوبه يا عيال. يلا هالاند، هالاند يا هالاند شو تسوي جاي؟ جوندون، يلا جوندون، كفو كفو يا جوندون، يلا يا اخي دون، بس استلمها استلمها مثل الاوادم والنعم. يلا يلا يلا، ما قدرت. او ما لا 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 لا، ويلي وحش وحش كورتوا، كفو كفو والله. شمالها يلا هالاند، رأسية لدون، كفو، وصلت وصلت وصلت، شو لا صداها ميرت. شوية لازم أفعل وضعية الهدوء. يا الله بسم الله الرحمن الرحيم. تماس إنه جيبه، كفو بي بي كي. أو حكم، حكم جاي يكسرون بالدون، جاي يكسروني، انت كل شي ما تسوي. كفو قطعها والله، والله قطعها، حلو حلو حلو، روح لا خرب يومك ميرت على هاي الصدة، مو حارس ضيم. شو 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 بس باع بس باع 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 باع، خرب يومك. ركنية ركنية، يا الله يا الله، راكيتيتش كفو كفو بالراكيتيتش، رأسية خرافية، الله عليك الله عليك الله عليك. الكورتا كرواتي، من شو يسمونه، كرواتي هو شباب. الشوط الاول ينتهي يا عيال، الحمد لله والشكر، خلاص سجلنا 1-0. خلونا ندخل هاري كين. مكان هالاند. حلو، ونجيب ويليام، تعال العب مكان اسينسيو، تعال جيب ليمار العب. لا لا، جوندون بعده طاقته بعده عالية، خلي. تعال رونالدو هم ما ادى طلعه، حرامات يعني شباب. فخل نروح نتجه للشوط الثاني يا عيال. اي توجه حاليا الى الشوط الثاني. ها هي التبديلات، اللاعبين، بسم الله. بدأنا راكتيتش، خرب يومه، يكسرون يا عيال. روح روح نيمار نيمار نيمار، روح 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 روح، كفو كفو من هاري كين، كفو والله كفو، وبطل هاري كين بطل. شوف الرأسية الخرافية من على فوق ميريت، على عنادك يا ميريت نسجل اليوم. كفو اوباميانج، يا الله اوباميانج، مراوغة جميلة يا سلام، بس الباص خايس شوية يعني. عندك خطرة، خطرة من يمهم، خطرة خطرة، يا الله لا تخليه يشوت. اوه اوه اوه، راد يسجل والله. ادخل ادخل، لا لا لا، اوه تسديده تسديده، لا دباك، لا يسدد لا يسجل، دير بالك. يا الله، بسم الله. كين كين، روح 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 نيمار، روح رجعها. حلو، يا الله الدون، لا لا يا حكم يا ملعون، تدخل خايب، المفروض يحتسبها ركله حره اني. يلا راكتيتش، نيمار نيمار، شعل شعل النار، يلا يا الله الدون الدون، ارفعها الكين، كفو كين كين، كأوه تسديدة خرافية من كين، الله عليك. حلو، هسه نجري التبديلات وطلع الدون كريستيانو، حرامات، لا حد يزعل شباب، نحب كريستيانو، لا حد يزعل. يوهو، فزنا اخيرا اخيرا، فزنا بالنهائي يا عيال، وكتية وكورتوا المعلم يرفع الكاس. شنو وين اختفي؟ يرفع الكاس، كفو كفو. هذا افضل لاعب للمباراة هو كين، وتقييمات المباراة لميريت، طبعا هو ميريت هم حارس قوي مثل ما تعرفون. نروح نلعب المباراة الأخرى، مباراة نهائية أخرى راح نلعب إن شاء الله، لكن الكابتن هاي المرة اللي راح أخليه يرفع الكاس أتوقع له الدون رونالدو. أنا هعوضكم إن شاء الله. طبعا أدري بيكم يا عيال تحبون الدون رونالدو، فقررت إنه أخليه يرفع الكاس، لأنه حرامات 22 ما قدر ياخذ كأس العالم وطلع منه، بس اليوم راح أعوضه شباب، وعد مني إلكم. أوه يا عيال، تهانينا لإحرازك على لقب بطل القسم الأسطوري، أنت مؤهل الآن للعب في الكأس الدولية، هل لديك المؤهلات للفوز بهذه شنو المرموقة؟ okay عندنا المؤهلات أكيد، ليش لا؟ يا الله بسم الله. كأس التحدي الدولي النهائي ضد ويست هام، أوه سهلة والله. ويست هام عندهم 4 نجوم، احنا عندنا 5، وعندنا معلم كورتوا كذلك. نروح ناخذ الجائزة مالتنا اللي هي 10. okay نروح نطالب بالجائزة. حلو، طبعا شوفوا تصنيف شباب، 5 نجوم وواصل تصنيف 46. oh my god، 46 عالميا تخيلوا. اوه تمام، هسه نروح للكأس الدولية. طبعا بس خلوني اخلي الدون هو الكابتن حتى يرفع الكاس بالنهاية. اسف، قائد كورتوا، طبعا انت ايضا كنت مميز، بس خلي نعطي مجال للدون شوي، خليه يرفع نعطي مجال للدون، خليه يفرح شوي، خليه يعوض حرقة دمه هاي عنده. okay وافق وافق. المهم شباب خل نروح هسه نلعب، نروح نتجه للمباراة اللي بعدها يا عيال ضد ويست هام. okay مستعدين؟ يلا بسم الله خلينا نبدأ على بركة الله يا عيال. شوفوا الألعاب، شوفوا التحية الخاصة شوف الفعاليات الجاي تصير. على بركة الله نبدأ لعب، نبدأ المباراة النهائية ضد ويست هام، وهذا هو الفريق. خلينا نروح نشوف فريق ويست هام، نوعا ما جيد شوي، بعد لو وحده يصير لاعب اسطوري. وهذا هو الكأس الذي سنخمطه اليوم، سنخمطه ها ها ها. المهم بسم الله نبدأ. حلو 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 حلو، يوصل له يوصل له الدون، كفو كفو كفو. لا راكيتيتش، oh my god oh my god، تسديده تسديده، الله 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 الله، حلوه حلوه حلوه، با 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 با, با. حلو الدون كريستيانو، حلو حلو كفو. لا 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 الدون ما قلنا هيك، ما يصير ما يصير. خطر الانطونيو دوني. يصدها الحارس كورتوا، المعلم كورتوا يصدها. شوف شوف شوف، بس بعض خطرة بين كورتوا وانطونيو، يصدها كورتوا، حلو. بس لا، ما انتهينا، عندهم ركنية، ركنية، oh my God، سجلوا والله يا عيال، سجلوا، سجلت ويست هام، oh my God، بواسطة الافارس. okay، الشوط الاول مع الاسف شباب خلص، خل نروح للشوط الثاني. نبدا الشوط الثاني على بركة الله. حلوة، هالاند، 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 لا، خطرة، خطرة من يومهم، خطرة، خطرة والنعم، كفو كورتوا. والله انا هواي استهانت فريق ويست هام، اساطير والله، تقول جاي يلعب ضد ريال مدريد. يلا دون، دون كريستيانو، او اوه والله ركلة جزاء بيها، خطرة، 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 خطرة من الجو، خطرة، لو يا الله، اوه no. اوه، هدف، اخيرا، اخيرا دون يسجلها. oh my God يا عيال، صار لي ساعة احاول اسجل هدف ما اقدر. oh my God، تعادل. يا الله، الثاني، الثاني، روح هالاند، روح، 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 لا، ضيعها. ادخل كين، ادخل، الله يساعد، الله يساعد قلبك، يساعد قلب الدون هالسيخ، خسر النوب. okay، اعتقد انه الشوط الاضافي الاول خلص يا عيال، نذهب الى الشوط الاضافي الثاني. وصلت الهاري كين، وصلت، وصلت الدون، oh my God، oh my God يا اريولا. الوقت الاضافي الاول يمكن راح اروح للجزاءات شباب. الشوط الاضافي الثاني، خلوني شباب شوي العب بكل قوتي. روح، روح للدون، روح الكين، كين والنعم، تسديد الكين، كين يختم المباراة يا عيال، اخيرا، اوف، اخيرا. اهم شيء ما نروح للجزاءات يا عيال، اهم شيء ما نروح ركلات الترجيح، خلونا ناخذ اللقب بسرعة. يلا يا حكم، انهي، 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 انهي المباراة يا حكم، انهي. اخيرا اخذنا اللقب، اخذنا، والدون سوف يشفي غليله ويرفع كأس الماسي او كأس الاتحاد الدولي، رفعك اخيرا يا عيال. التورنادو رونالدو يرفع الكأس ويعوض خسارته، عفوا، ما ادري ايش قبل مسلت، يعوض خسارته بكأس العالم 2022. الله يساعدك قاعد، الله يساعدك قلبك الدون. اخيرا يا عيال خذينا الثاني على التوالي، بقانا ان شاء الله الكأس الماسي ضد الارسنال. okay، الارسنال، ارسنال يا عيال. هسه نروح للكأس الماسي، خلونا شوي نختم اللعبة بسرعة. خلي الكابتن يكون نيمار، نيمار راح يكون الكابتن ان شاء الله. روح للكأس الماسي، شوفوا ايش حالاته يا عيال، شلون حلو، شلون انيق، شلون يلمع. oh my God، نيمار شاعل النار، oh my God، اوه والله حلوة نيمار، من الكابتن نيمار اللي راح يرفع الكاس باذن الله. حلو، روح، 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 اعطيها الهالاند، يلا نيمار، وانقطعت والله، بعطي خطيرة ويصدها الحارس والمعلم كورتوا. دون كريستيانو، اوه من بعيد، oh my God، اوه من بعيد، من بعيد جابها، كفو من الدون، كفو من كريستيانو رونالدو. شوف شوف بعاني شلون فرحان، oh my God، شوف فرحتي بالدون لا توصف. حلو، شوف بابا بابا منين جابها، بابا الله عليكم، بابا بابا على المسافة 23 متر، oh my God، تسديد السرعة 69، يا عمر عليك الدون، حطاها بالضبط بال90. بطاقة صفراء لألكساندرو بالغلط، كسرت واحد من اللاعبين، يلا ما يخالف. لا، بطاقة صفراء نيمار، oh my God، حرامات والله. نصف الوقت، oh my God، نستأنف المباراة يا عيال للشوط الثاني. okay، اوه لا حرامات، ساكا، ساكا يسجل الهدف وهذا لابس كبوس. صدق يا عيال ليش ما البس كبوس؟ بس هم ما يلوق لي، حرامات، انا الشعر، تسريحة الشعر تلوق لي هواي. okay good، خلونا نكمل المباراة بدال التفاهات هاي. دون ياخذها، الدون، الدون، oh my God، تسديدة قوية ويصدها رايس. اوه بطاقة صفر الرايس، حلو. التمن، ليش تاكل تمن؟ لو ما ماكل كان ما اعطاك. ركنية جميلة، اوه بالعارضة والله، بالعارضة يا رجل، بالعارضة، رمية تماس. حكيمي، حكيمي يا عمر عليك يا حكيمي، قطعها ولا هم قطعوني والله، هم قطعوني بس ترجع. حلوة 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 يا عمر عليك يا اوباميانج، كفو كفو يا اوباميانج، ختم المباراة واللعبة قامت تلقلق يا عيال، ما اعرف شنو السالفة، اتوقع الجهاز قام ما يتحمل ضغط هالالعاب هاي. كفو كفو، حطها حطها بالشباك والنعم. طبعا شباب اغلبية YouTuber منزلين دريم 25 الا انا شوي تاخرت عنها، فاسف جدا. اوهو اخيرا انتهت مباراة، انتهت، ونيمار JR يرفع الكأس الماسي واختفى حتى هو والمدرب، ما اعرف شنو اشباح، اشباح مع المدرب. شوف شوف كفو من النيمو، نيمار شعل النار يرفع الكاس، افضل لاعب المباراة هو الدون، وهنا تقييمات المباراة هو اودي. okay يا عيال، نتجه لاخر مباراة إنه حتى نختم القسم باكمله، وهو مباراة قسم النجوم مثل ما تشوفون قدامكم. بس شوفوا لي عدد النجوم يا عيال، شوفوا لي، يمكن راح اخسر من على واجهتهم. شوفوا بس باعوا لي اللواعيب، باعوا لي امبابي وفينيسيوس و جايب اساطير العالم كلهم حاطهم بهذا الفريق. oh my god، وحارسهم اديسون، اتوقع هذا اقوى حارس بهذا العصر عندنا حاليا هو 2025. فخلونا طبعا هنا ماكو شقة يا عيال، هنا بهاي المباراة ماكو شقة، فيا اما تفوز او تخسر، بس ان شاء الله نفوز يعني ان شاء الله، ولو هي فرصة ضئيلة. oh my god، يلا بسم الله نتجه الى اخر مباراة لنا في الدوري. شوفوا لي بس الكأس الذهبي او كأس قسم النجوم، هذا كأس الاساطير طبعا شباب. oh my god، اتوقع انه راح ارجع، بل خلينا نشوف يا راح احط اليوم، ولو هالاند هو ما يستاهل، بس خطية على موده، خطية نريد نفرحه يعني، نفرح بلدين، نفرح فريقه. حلو، هالاند بصفتي مدربا سوف اجعلك كابتن الفريق. حلو، من احكي فصحى شباب، انا من صغري احب احكي فصحى. oh my god، oh my god، فان دايك والله جاي يلعب ضد اساطير العالم. oh my god، اوه شوفوا بس، شوفوا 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 الصد الرهيبة من امبابي. امبابي المفروض يحطها بس المعلم كورتوا يصدها. اوه اوه، روح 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 الدون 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 الدون، الزمها، خرب يومك الدون. كفو اسينسيو، اسينسيو يا حكم، يا حكم يا حكم، ترضاها الله، ترضاها يطق زميلك؟ ما تمر امبابي، ما تمر ابد، ما خليك تسجل. حلو يا عيال، الشوط الاول ينتهي على بركة الله، على بركة الله نبدأ. هو طب ابو كارفخال يا يمه، روح هالاند، هالاند وعمر على، oh my god، اوه والله حلوة. يلا نيمار شعل النار، شعل النار، تسلل، حرامات يا اخي والله ما سويت شيء. اشو كل ما يجي يمه يطيحه، لازم يطيحه. روعة، سجلوا علينا يا هو سون هيونغ لاعب توتنهام اتوقع، والمدرب فرحان فوقها. شوف بابا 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 يا عمري ما قدر يلزمها كورتوا، والله حرامات يا عيال. يا اخيرا، اوف اخيرا هالاند، هالاند يسجلها يا عيال. oh my god، شوف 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 شوف، بالقوة بالقوة حاول ادخلها، شوف اخيرا دخلتها بالاخير. خرب يومكم يا والله، نهاية 90 دقيقة ويا صار بقلبي، قلبي راح يوقف. اعصاب اعصاب يا عيال، المباراة جدا اعصاب، جاي تلعب ضد اساطير العالم، مشكلة. حلوة حلوة، هالاند هالاند هالاند، كفو اخيرا راح، كفو من هالاند، كفو كفو، وحش وحش اسطوره هالاند. شوف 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 بس بابا، واحد فرد بوحده، واحد فرد بوحده على عناد ادرسون، ما ادري اديسون، ما اعرف شنو، حتى الجهاز راح يطيح. شوف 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 بابا بعد شلون راوغهم، شوف شفت. يلا بسرعه يا حكم انهي المباراة على الفور. اوه انفرد، انفرد الحارس، صار وحده. oh my god، كفو، روح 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 دون دون، والله يعني اللعبة خايس، حتى باص ما اعرف العب، بس مع ذلك اخذنا الدوري يا عيال، اخذنا، وهالاند راح يرفع الكاس اخيرا، اخيرا راح يرفع الكاس. oh my god. هولاند الكابتن يرفع الكأس، مع انه ما تستاهل، بس على مود متابعيني انا يحبون هالاند والدون ونيمار محبينه، مع العلم انه ميسي غايب مع الاسف. افضل مدافع هو رودريجر، oh my god، هذا اقوى مدافع بريال مدريد، حلو. لكن مع ذلك افضل لاعب المباراة هو هالاند، حلو. وهي مع ذلك يا عيال حصلنا فوز الكأس الدولية مرحلة المجموعة، oh my god، يعني خلصنا احنا باعتبارنا. ف okay يا عيال، مثل ما تشوفون هذا هو الفيديو مالتنا هذا اليوم. لا تنسون ال like والاشتراك وتفعيل الجرس. اعذروني يعني على السحب ايضا، ان شاء الله ما اسحب، ما اعرف والله انا يا عيال ما اعرف، انا هواي اسحب الصراحة. تمام، ف okay، كان معكم ابو شهاب، وراجع لكم ان شاء الله بفيديو جاي. وخلونا ال like والاشتراك وتفعيل الجرس هذا لا تنسون، و peace out.